गदर ला भया हम जो बे चंद्र अल्लाह के थन गदर ला भया हम जित्था मछई वदन धरती तपई वदन रोड ते पेन सुते पट्टन पे तुम कुत्ते अस्सलाम वालेकुम वालेकुम सलाम कौन है मिनाज वालेकुम सलाम वे के रजवाल और सही ख्याल बस कितना भाई यार भाई यार मैं तो थई नहीं रही भी ओ यार او کیتا ہے بھائی بندے چاہیے یار میں کہ یہ چندر والا کتھو سے مگر تو اڈے تے ہوس نہیں کتھا پہ گڑا ہے یار او یار اگلے جڑے کھلے کوایا نہیں نہیں لگ دے کھلے بندے کوئی بھی کوئی تا کوئی بھی کوئی دلو تے صحیح ہے کدا اچھا یار دو چار جڑے دا نشہ بڑھ دے نا جلدو ایک جڑے کھلے تمی دیا دا وزن ڈاڑھا تھی پیسے ڈاڑھے بڑھ بھاجے نو کھلے میں کو پم دے تیری لا تیری لا اے یار وہ مدا بھال وزیا کچ بندے ترے بیٹھے تھے اوئے گال سنو بھائی ہیلو یار میرا بھرا بھجا دے میری مدد کرو یار یار پرے بھال یار جلو یار میرا بھرا بھجا دے یار اوڑے مرن مرن یار اسا مفت والا کام کون سے کرن یار چا پیسہ دے سا یار جلو کام دا میرا کرو پہلے پیسے کام لبدیا چھوڑ یار اج بھرا جلو یار عام پڈن گئے تے پھسیا پے روسی ٹریکٹر رے کیا روسی ٹریکٹر رو کام ودیا پے جلو سر مرن والا تے آ یار اسا چھوٹے موٹے کام کونی کرنے تے تے نے گڈھماون ہوے 10 چاند تے منجنا ہوے 10 چھوٹے کام نہیں یار دا بندے دی زندگی دا سوال ہے زندگی پچھے چھوٹا کام کوئی وڈا کام ہے سارے زندگی چندرے کام کیتے تھے اج کوئی چنگائی کر دلو ہاں یار تو یار جلو ہمت مدد تے خدا اے اپ نیوٹی سیکھ دے ہوں کیا کرے سن اٹھو یار یار میں کو اٹھائے اٹھی بھائی اٹھی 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 بھائی دا اٹھی ہاں جلدی ہاں یار کم ہوا پے اوئے اڈے کدھر ہے بھائی یار جہاز کونی ٹھیک ہے بھائی یار پیر کے نو دے بھائی آرام لگا ڈھول بھائی یار ٹھیک ہے بھائی یار تو چوس چوس منڈا جو چوس بھائی میں کپ تے گٹ اے گل سچی یار مر ویسے لتاں کپو یار بندہ جیتا کڈنا ہے مارنا کونی بندے یہ مکایا ہوئے پہلے میں ہن مکے نہ بیا نا پیسے نہ کونا مل دین وے وے یار امب منڈو گڈے نو گھر چا جی یار کو کھڑا شور تسلی نال جل تے گڈی یار جڑا کوئی کہنا جلدی کرو بندہ مار گیا تے گھر میں تواڈے پاں یار تھوڑا جلدی کم کونا تھی تھی بندہ والا بندہ مار بول والا کہ میت جے ہوئی سادی گارنٹی کوئی سارا کام بندہ گڈ تے دیونا دماغ نال یار سارا نشہ خراب کر رہا ہے یار تو ایک گھر کوئی سیانے بندے بندا دا مشورہ کی لو یار ایک نہیں اپ دماغ نال سوچ رہا ہے دیکھ کیندا بندہ گردان پوت جانے یار بس کرے تو تھوڑا پیتا کرو ڈام برادو کو کام کرنا آوے نے چیکو یار چیکو جلدی
لقد اردت ان اكون مسلما